علیکم و رحمت الله و برکاته. بگفت گر با خدا باشی مخور غم، بگفت گر با خدا باشی مخور غم، به چشم خود میار از وهم دل نم. کسی را که نگه دارنده شد هو، کسی را که نگه دارنده شد هو، نمی گردد خیانت تار یک مو. قال الله تبارك وتعالى يا ابن آدم ثلاثة واحدة لي وواحدة لك وواحدة بيني وبينك. برادرای عزیز و گرامی، همه شما را به این روز جمعه، روز سید، این روزی که افضل از این باقی مانده روزهاست، حتی افضلیت دارد از عید رمضان و از عید قربان. این روزی هست که در شرف، در منزلت، در قدر، در ثواب بالاتر از عید رمضان و بالاتر از عید قربان است. شما را به این روز مبارک تبریک و تهنیت میگویم و از پروردگار خواهان او هستم که خداوند محبت این روز جمعه را، عبادت این روز جمعه را همیشه خدا در دل شما، در دل فرزندهای شما، در دل اولاد اجداد شما خداوند همیشه نگه دارد. و از پروردگار خواهان او هستم که خداوند همه آن جمعه هایی که از این بندگان تو ادا می شود خدایا قبولشان بگردانی و خدایا فردای قیامت بندگان جمع می شوند در عرصات که محب نماز جمعه هستند، پیرو نماز جمعه هستند. خدایا فردای قیامت خواهش ما بندگان، امید ما بندگان این است که ما بندگانت را و همه آن بندگانی که این روز را احترام میکنند، این روز را دوست میدارند، این روز را منتظرند، خدایا از گروه همان محبان روز جمعه سر بردارند. پروردگارا این ساعتهای اجابت قبول است، اجابت دعاست. خدای مهربان ما را از جمله همانها گردان. پروردگار گفته بوده است ثلاثة واحدة لی و واحدة لك و واحدة بینی و بینک. این راویش سلمان است که بزار از سلمان روایت میکند. خداوند گفته بوده است سه چیزی هست، یکیش برای من است، دیگرش برای توست ای بندگان خدا، ای فرزند آدم، سومش بین من و بین فرزند آدم است. و اما التی لی، خداوند گفت آن چیزی که از برای من است، تعبدونی ولا تشرکوا بی شیئا، آن چیزی که از برای من است ای فرزند آدم، ای بنده های خدا، الله اعلان دارد این است که مرا عبادت کن و در عبادت بر من کسی را شریک مگردان. پروردگار خطاب دارد دوست می‌دارم بندگان من، مرا عبادت کنین فقط و فقط برای بزرگیم، فقط برای بزرگ بودنم عبادتم کنین. برای خاطر کسی، برای نشان دادن چشمی کسی عبادتم نکن. شاعر میگفت چو به سجده سر نهادم، چو به سجده سر نهادم از زمین صدا برآمد. برای آدمایی که در ذات خدا شریک میارند، برای کسانی که عبادتشان از برای خدا نیست، کسانی که برای همسایه و برای رفیق و برای بیکار ماندن نماز میخوانند، از زمین برای اونا چی صدا می آمد است؟ وقتی تو پیشانی تا در زمین می مانده و سبحان ربی الاعلی می گفته، لیکن دل تو این بزرگی خدا را که قبول ندارد، عبادتت که از برای خدا نیست، از زمین خدا به تو چی صدا می آمده است؟ چو به سجده سر نهادم از زمین صدا برآمد که مرا خراب کردی تو به سجده ریایی. ای بنده خدا سرت بردار، بردار، در من سجده نکن، زیرا سجده تو سجده ریایی است، سجده تو از برای خدا نیست. برای همین سرت بردار که تو مرا خرابم کردی، تو مرا افگارم کردی. وقتی سبحان ربی الاعلی میگوی باید وجود تو را ترس فرا گیرد، باید تمام وجود تو نرم شود، ملایم شود که تو کی را سجده داری؟ همون پروردگاری که تو را نظارت دارد، تو را نگاه دارد، تو چگونه خم میشوی، چی نیت در دل میگذاری، همشه پروردگار همشه میداند. پروردگار گفت یکم چیزی که برای من است این است که مرا دوست دار، مرا محبوب خودت گردان. در اولی بار، در اولی بار، پیش از پدرت، پیش از مادرت، پیش از امام خطیبهات، پیش از یار و رفیقات مرا دوست دار، از من بترس، همه کاری که داری فقط و فقط از برای من بکن. پروردگار هم تا گفته است یگان عبادتت بنده خدا، یگان عبادتت بغیر راضیگی من نباشه. حالت نماز در چی نماز میخوانین؟ حالت موعظه ده. حالت موعظه وقتی نماز خواندن نیست، وقتی گوش کردن است. امر معروف واجب است، تحیه مسجد مستحب خواندن. گفتند پروردگار که شریک نیار در من، در من شریک نیار، هر عبادتی که میکنی از برای من بکن، فقط و فقط برای راضیگی من بکن، این برای تو فایده آور در آخرت است. و اما التی لک، ببینید یکم چیزی که ما فهمیدیم، آن چیزی که برای خدا به دست چی بوده است؟ همین بوده است که ما عبادت هامون خاص برای خدا کنیم، برای نمایش نکنیم، برای گفتی حاضره اصطلاح های حاضره برای رکلام نکنیم، فقط و فقط برای خدا کنیم، برای نشان دادن نکنیم. دوم، و آن چیزی که از برای توست، فما عملت من عمل الا جزیته به. خداوند گفت آن چیزی که دوم چیزی که برای تو از ای بنده خدا، هر عملی که میکنی من در عمل تو موافق عمل جزات میتونم، موافق عمل پیشگاه خدا. عمل خیر کردی پاداش خیر است، عمل ناجور کردی ناخوب کردی پاداش بد منتظر شد. و اما التي بین و بینک، اما آن چیزی که خداوند فرمود بین من است و بین توست، اون چی است؟ پروردگار گفت فعلیک الدعاء والمسأله فعلی استجابه والعطاء. سیوم چیزی که بین من و بین توست ای بنده خدا این است که تو دعا کن بپرس و بر من این است که من قبول کنم و برای تو عطا کنم. ببینیم بین ما و بین پروردگار چی بوده است؟ ما دعا میکنیم، دستامون میبرداریم، دستامون برداشته از پروردگار خواهان و زاره میکنیم، با دستامون در روی ما نمالیم، زیرا مذهب ما، پیروای ما روی دستاشون در رویشون نمالند. از شما پرسیدن است، خواهش از زاره است، از ما اجابت است و عطا کردن آنچه تو میخواهی. پروردگارا، اولا برای همه ما توفیق و عنایت، برای ما غیرت، برای ما فهمیش نصیب بگردان که تا که خدایا هر عبادتی که کنیم خالی از شرک باشد، خالی از ریا باشد، عبادتی که باشد که از جانب زمین بیزاری از بنده طلب نکند. و خدایا آن عملهایی که میکنیم ما هممان شاهدی میدیم که در برابر یک نعمت تو 50 ساله و 60 ساله عبادت ما ارزش ندارد. که به هر حال هم باشد خدای مهربان امید داریم، خواهش داریم که عملها ما قبول بگردی. ما را عمل جنت نمیبرد، ما را رحمت تو جنت میبرد. به عمل ما نظر نکن، به رحمت خود نظر کن. و خدای مهربان دعا میکنیم عبادت ها ما قبول بگردان، خدای آرزوها ما حاصل بگردان، خدایا برای ما محبتی از همه مهم و ضرور و اولین درجه محبت ذات خودت است در دل ما همیشه نگهش دار. هم محبتت، هم حیبتت، هم ترس خدایا در دل ما نگه دار. خدایا محبت رسول اکرم صلی الله علیه و سلم که او را ای پروردگار ذات تو هم دوست می داشت، نمی گذاشت که این حبیبت گریه کنه. و این خاطر خدای محبت محمد صلی الله علیه و سلم هم در دل ما زنده نگه دار. ما را خدای پیروی رسول اکرم صلی الله علیه و سلم بگرد. خدایا گذشتگان ما را رحمت و مغفرت کن. خدایا بیماری های ما را شفای کامل نصیب بگردان. خدایا مسافرهای ما به عذاب نیستند، به مشقت نیستند، همه درد و غمشان دور و مرادهاشان حاصل و صحت و سلامت خدایا به خاندانشان برسان. خدایا جمهوری ما را آباد نگه دار. خدایا در جمهوری ما هم همه بدبختی ها، همه کشماکشی ها، همه نافهمی ها را از این جمهوری ما برداشت بگیر. یک دلی و یک فهمی و انصاف و عدل خدا در این جمهوری ما حکمران نگه دار. ربنا افتح بيننا وبين قومنا بالحق وأنت خير الفاتحين آمين يا رب العالمين. شیخ احمد رحمت الله علیه، خدا رحمتشان کند، دوستای خدا چه عذابهایی میکشیدند، بازم همین قدر عبادت ها باز اونا ترسان بودن، از خدا میترسیدن، از خاتمهشان میترسیدن که اونا یک لحظه به یاد خدا نبودن. به بالا 8 جنت فوق گردون، به زیرم 7 دوزخ ماند و بیچون. شیخ احمد که خیلی شاگردای زیاد داشت، حضرت شاگردا را درس میگفت. وقتی که شاگردا نزدش آمدن که استادشان گریه دارد، گریه دارد، در حالت گریه دریابش کردند و حضرت پرسیدند ای دوست خدا، ما میدانیم که چشمات سرخ سرخ، تو شب خواب کردگی نیستی، تو شبم در نماز تهجد بودی، تو شبم قرآن خوانی کردی، سحرم وقت شیرینی خواب از خواب تا حرام گردانیدی و ماها را درس میگو. و ما تو را بار نمیبینیم که در کوچه و نمیبینیم که یک لقمه حرام استفاده بری. این گریه بهر چیست؟ برای چی گریه میکنی؟ حضرت در گپ در آمدن، در سخن در آمدند، گفتند به بالا 8 جنت فوق گردون، به زیرم 7 دوزخ ماند و بیچون، بیاسایم چگونه در میانه، بود لازم به من فکری شبانه. ای دوستای خدا گفت، ای بنده های خدا، این دلسوزی استاد شما، این غم و غصه استاد شما معنای این را دارد که بالام به 8 جنت، در زیر پام 7 دوزخ. این شیخ احمد در بین هر دو این خواب است، ندانم اهل پستم یا که بالا، چه آید حکم از ایز تعالی. آخه من نمیدانم که اهل پستم یا اهل بلندم. من نمیدانم که وقتی که خدا این پیکی پروردگار ملک الموت روان میکنه و جان این شیخ میگیرد، مرا بالا میبرن یا پایان میبرن، من این شیء نمیدانم. چنین گفت آن جگر خون گریه‌ور شد، کشید آه مگر خونی جگر شد. حضرت اینا گفتن و میگفت آه کشیدن و داد گفتن که وای به حال خاتمه من، خاتمه من چی میشده باشد. از خاتمه هاشان میترسیدن. دوستای خدا فکر خاتمه را میکردن. خدا کند که همون توفیق شیخ احمد و همون هدایتی که شیخ احمد یافته بود، خدا یک ذره اقلا دانه گندم بر این ایمان همونها را در ما وصل کند. خدا در ایمانهای ما همونها را کلی کند، شیرش کند، چسباند که ما هم مثل همون دوستای خدا لذت عبادت خدا را چشیم، لذت عبادت خدا را بریم. الله اکبر. امشب شب قدر 23 و 25 و 21 و 29 و هرچی راویای مفسرای گرام روایت کردن شب قدر را، اکثرش به اتفاق آمدن که 27 شب رمضان شب قدر است. در ما و شما بسیارتر میگن امشب شب لیلت القدر است. اینجا کمتر ما غلط میکنیم، زیرا که لیل خود شب میگویند. اگر ما گوییم که شب لیلت القدر یعنی شب قدر، به این خاطر ما هم میگوییم که شب قدر است. همون لیلی که میگوییم همون لیل ما با تاجیکی خودمان شب میگوییم. امشب قدر است یا امروز شبش قدر است. خدا گفت این انزلناه فی لیلة القدر. گفته پیروای قرآن، ای کسانی که امروز قرآن میخوانید، ای کسانی که قرآن بوسه میکنین و دیده هاتان میمالین، انا همین قرآن ما در همین شب قدر، در همین شب 27 از لحو المحفوظ به آسمان دنیا آوردیم. از آسمان دنیا تدریجا در دوام 23 سال آیت به آیت بر محمد صلی الله علیه و سلم جبرائیل پایان آورد. همین شب. و ما ادراک ما لیلة القدر، لیلة القدر خیر من الف شهر. خداوند گفت میدانین که شب قدر چیست؟ ای بنده های ما، خدا چی مهربانه برای ما، خداوند چی محب ماست، اینقدر ما را دوست می‌دارد، اینقدر ما را نوازش میکند. در هر یک ضعیفترین کار ما، ما را پروردگار با گفت برادرای بیرون از کلاب ما لینچه لینچه ثواب با می‌دهد، قابچه قابچه ثواب برای یک عادی ترین عملی بنده مؤمن میکردگی. خدا گفت میدانین همین شب قدر چی شب است؟ ای بنده های خدا، حالا این شب همه شما را خدا اگر حیات دهد همین شب شما سپری میشود. شما به این شب شناس شوین. این شب چی شب است؟ لیلة القدر خیر من الف شهر. ای بنده های ضعیف، ای بنده های در سهو در خطا، همین یک شبه که من قام لیلة القدر ایمانا و احتسابا غفر له ما تقدم من ذنبه. حبیب خدا میگوید پیش از آن که پروردگار من آن مکافاتی که برای ما امشب میدهد بیان کنم، بیان حبیب خدا را گوش کنیم. حبیب خدا گفت کسی این شب را از روی صدق، از روی محبت، از روی اخلاص، از روی دوستداری این شب اگر شب زنده داری کند، با نمازها، با قرائتها، با گوش کردن قرائت و موعظه ها، با نشستن در مسجدها، با گذاردن اعتکاف ها، اگر کسی که امشب شب تا روز کند، حبیب خدا چی گفتن؟ غفر له ما تقدم من ذنبی. بنده خدا، یا خیلی در اینجا 70 ساله ایم، یا خیلی در اینجا 50 ساله ایم، یا خیلی شما در اینجا 40 از 70 هم بالاییم. حبیب خدا گفت پروردگار 70 ساله عبادتی تو را، 70 ساله گناهی تو را همشه خطی عوف بالاشان میکشد، تو مثل کودکی نو از مادر به دنیا آمدی. تو نو کودکی که به دنیا آمد یگان گناه نکرده است، حالا که 70 سال تو لغزش داشتی، تو کمبودی داشتی، تو خطا کردی، این شب تو به آب چشم گذراندی. این شب تو قدر چگونه که قدر نام دارد که به خاطر قرآن قدر شده است، همین قدر وقتی که تو قدر دانستی، پروردگار همون قلم میگیره، ما و شما یک جمله را می نویسیم خطش بزنیم، خداوند همون قلم مغفرت خودش را در بالای 70 ساله گناه و لغزش تو هم تخط میزند و اعلان میکند بنده من امشب مثل کودکی که از مادر به دنیا آمده است. برادر عزیز، انصاف بیدار شود، قدر دانسته شود، شب به عبادت، شب به خدا ترسی، شب به چشم کشادن ماها باید که تا روز گذرانیم، زیرا این بشارت از دست ندهیم. زیرا برادر عزیز، فردا میدانید که شما به شب قدر میرسید یا نمیرسید. کدام تو دانا هستید که به شب قدر، نه به شب قدر میلش، به همین عید قربان میرسید یا نمیرسید. خداوند چی گفت؟ لیلة القدر خیر من الف شهر. بنده های من، این همین یک شبه که شما یک شب از ساعتهای گویم که از آفتاب نشستن علاکه شب حساب می شود، از همین آفتاب نشستن تا گویم صبح دمیدن، وقتی که تو غیرت را حاضر خواب کن، خوابت تا بگیر، استراحت تا بکن، وقتی که تو شب زنده داری کردی، در مسجدها رفتی نشستی، موعظه پیشواها و داملاها را گوش کردی، وقتی که صبح که دمید چی شده شد؟ پروردگار گفت خیر من الف شهر. من در نامه اعمال تو، پروردگار میگوید 84 سال فقط 5 وقت نماز، حج، رمضان، ببینید 5 وقت نماز، نماز جمعه، زکات، حج، در نامه اعمالت می نویسم که تو 84 سال پایبند همین عملها بودی. 84 سال تو زکات دادی، تو 84 سال حج کردی، 84 سال 5 وقت نماز با جماعت خواندی، هدیه هم را در نامه اعمالت می نویسم. مهربانی خدا را ببین در یک شهر، در یک شهر حضرت امام ابو حنیفه رحمت الله علیه رئیس مذهب ما و شما، حضرت بیان میکنن که شب ندیدیم که حضرت چشمش پوشیده باشه. اگه وقتی که ما دعوای مذهب امام ابو حنیفه کنیم، ما مخلصا و محبای ابو حنیفه باشیم، برای چی پیروی این بزرگی خدا که این بزرگی خدا هم سرچشمش از کجا بود؟ سرچشمش از همین قرآن است، همین حدیث های رسول اکرم است. آبرو را ابو حنیفه از کجا یافت؟ از قرآن، از حدیث، از اسلام یافت. اگر ما پیروای او حضرت که تا مردنش بیچاره در زندان بودن شب خواب نمیکرد، زندانی بود. اما در همه حالتهای کشاده، در این شرایطهایی که امروز خداوند برای ما و شما فراهم آورده است، امروز این قدر حکومتدارا را ببین، هر شب چراغا برای ما روشن میکنن، آبها ما را دادستن، گازها ما را کشاده کردن در بعضی جا، یعنی مقدار آن شرایط که است، همه شرایط ما را قریب مهیا دارن. اگر در همین خیل شرایط ما که اگر یک شب شب زنده داری نکنیم، آیا همین از روی انصاف است؟ البته به انصاف است. لیلة القدر خیر من الف شهر. از 1000 ماه یک شب عبادتش به 1000 ماه برابر، که من این را حساب کردم به حسابها قریب 84 سال دارم. تنزل الملائکة والروح فيها بإذن ربه من كل امر. خداوند می‌فرماید ما در این شب از فرو رفتن آفتاب تا طلوع صبح ملائکه های من فوج فوج به زمین می‌فرایند. ملائکه های رحمت خدا امشب فوج فوج توده توده بالای این زمین ما و شما می‌فرایند. سلام هی حتی مطلع الفجر. خداوند گفت این ملائکه هایی که من میفرستم، این لشکرهایی که من دارم، اینها را وقت میفرستم فقط وظیفه اینها این است، بنده خدا وظیفهشان این است که در کدام خانه که کسی که شب زنده داری دارد، کسی در کدام مسجد نشسته و این پایبند عبادت است، این ملائکه ها به وی نظر میکردند و میگفتند السلام علیکم و رحمت الله و برکاته. هر یک فرشته رحمت به تو سلام میگوید، به تو سلام میگوید، هر یک فرشته رحمت. به این خاطر من آغاز این صحبتم از تحلیل این آیت قرآن شروع کردم، به خاطر که امشب ما شب قدر میگوییم، امشب را باید که ما قدردانی کنیم، امشب را عبادت به جا بیاریم تا که آنچه در اول بیان کردم، اگرچه یک مختصر است، اگرچه این خیلی سخنهای زیاد در اطراف این شب است، لیکن گفتی همون محمد صاحب ایرانی یک نکته بس است اگر شعور است، ورنه چو چراغ پیش کور است. برای آدم با فهم همون یک نکته‌شم انشاءالله بیدار کننده است، همون یک نکته‌شم انشاءالله تأثیر بخش است. خدا خواهد ماها اگر شب زنده داری کنیم، خدا خواهد ما و شما ثواب خیلی بیش میگیریم. همینجا برادرها یک نیت کردن، حاضر من پیش از آنی که حدیث گویم برای همین ساختمان نوی که گفتم آغاز می شود، همین مکتبی که هست خیلی تنقیصی ها هست، گفتن که همین یک از برادرها خیلی کم بیش چیزی که داشته باشند جمع کنند و بعد رمضان خدا خواهد که همه کارها تخت شدگی هستند، خدا خواهد کار را شروع میکنیم. خیلی که از مورچه مدد گفتن چیزی که از دستان می آمدگی باشد، امکانیتاتون باشد و کسایی که شرایط دارند، اکو چیزی که در همون کیسه آورده همش پرتو شرایط دارد. یکی کامید که به شرایطی مثلا نداری شرایط هیچی هم نتی، فقط به دل دعا کو که خدا همین کارا به خیر انجام بیاوه که فردا برای راحت ما و شما هست. خب همینش هم انشاءالله بسنده برای ما. این جمعه آخران از جمعه ماه رمضان هست. من که به گوش نشنیدم، لیکن از برادرایی که شنیدم گفتن روز چهارشنبه روز عید است. از شنیدگی که دارم، ولی من تا حال خودم نشنیدم، لیکن گفتن که همچنان اعلان شد به تلویزیون که روز چهارشنبه روز یکم عید است. ای خدا خواهد در هر جایی که باشین، در مسجدهایی که جامع هستند و جمعه میخوانند و یا رخصتی گوییم که عید خواندن دارند، عیداتان در اونجا خوانین. Пеш аз Ид ҳамаи шумо садақаҳои фитртон адо кунед, зеро ки барои одаме ки гӯем қарздор нест, одаме ки як шароите дорад ки мақсад зиндагиш дар танқисӣ надорад, тангӣ надорад, талбандагӣ надорад, барои ино 3 сомон сари одаме. Пеш аз Ид омадан садақаҳои фитртонро диҳем, ки ҳадиси Расули Акрам саллаллоҳу ҳатто ки ибодатҳои шуморо Худо муаллақ нигаҳ медорад. Ба ин хотир шумо садақаҳои фитртона мискинҳову бечораҳову нотавонҳоро диҳем. Ман эълон карда будам ки мара садақаи фитр надиҳем, зеро ба ман садақаи фитри шумо дуруст намешавад. Лекин дар кадоми шумо ягон мулло имоме ки шароит надорад, камбағал аст, хоб дар шумо намоз мехонад, мулло имомотона садақаи фитр диҳем. Масалан, ман мулло имоме ҳастам ки соҳиби хонаям, соҳиби мошинам, соҳиби шароитам. Мақсад кифоят мекунад барои ки иншоаллоҳ олиам набошам, пасти бадам нестам. Лекин барои худам ҳаром гардонидан чашми тамарам ба номи худ. Бад мебинам ки аз касе гӯям ки ку ҳаққи маро бите. Ин даста ман мешиканам. Ин даста Худо ҳеҷ вақт ин тадароз накунад. Худо агар ҳамон рӯзе ки дасти маро дасти талбандагӣ кунад, Худо ҷон ма бигирад, ба номи Худо ман розӣ ҳастам. Ҳеҷ вақт дари тамара барои худам кушоданӣ нестам. Худоро шукр, моҳо аз додагие ки Худо додесай норизо ҳам нестем. Шукр, ҳарчи ки дар мо меояд кам аз беш аст, ҳазор шукр ба сӯи Парвардигор. Мо инш дар тамаъ надорем, дар фикри инш ҳам нестем. Агарчи Худо дар Қуръон мегӯяд: ва ман яттақиллоҳ яҷъал лаҳу мин ва ман яттақиллоҳ яҷъал лаҳу мин амриҳи юсро. Масалан, 3 ояте ки пай дар пай дар сураи Талоқ омадааст, шумо аз Худо ба пуррагӣ тарсен, ман шуморо аз ҷои ризқ медиҳам ки дар гумонтон нест. Яъне ризқи шуморо ман мерасонам аз ҷое ки дар гумонат нест, ман оварда дар дастат мерасонам. Ба ин хотир мо фақат аз Худо ин қадар хоҳонем ки ҳамин вуҷуди мо дар тарси худша нигаҳ дорад. Барои ҳамин ман дар садақаи фитр надиҳем. Ман эълон кардам, чанд шаб гуфтам, масъулият аз гардани худам бардоштам. Садақаи фитр кадомед ки метиҳен мискинҳову фақирҳову бечораҳоро диҳен, савоб мегирен. Одамое ки боянд, барои одамои бой 3 сомонӣ дуруст нест. Барои одамои бой ба нархи мавиз мегиранд. Ин нархи гандум барои камбағалҳо аст. Имрӯз мавиз 20 сум, 30 сум, 40 сум. Сари одами шумо 20 сум ё 30 сум, бародарои бой, Худо бойтон кунад, Худо бодоротон кунад. Худованд ҳеҷ вақт маблағҳоро аз шумо канда накунад, ҳамеша Худо бой нигаҳтон дорад. Лекин шумо дар ҳамин додагитонам боз ҳисоб кунед ки чанд баробар Худо бо метатон. Ин агар ту 10 та фарзанд дорӣ, 20 сумӣ битӣ 200 сомон, 30 сумӣ битӣ 300 сомон. Барои одами шароитдор 300 сомон чи аст? Ҳеҷ нест бовар. Ё 400 сомон чи аст? Ҳеҷ нест. Чигунае ки дар мо ва шумо, вале баъзеҳош он қадар намедонам ки акнун ман таҳқир намекунам, он қадар беғайрат аст ки дар қурбонӣ рафтан як гӯсфанди арзона мековад. Бояд Худо боиш кардай, 100 000 долларш додай, 200 000 долларш додай, меравад дар бозор куҷо дар ҳамин як гӯсфанди ҳамун рӯзҳо дохили мега, ҳамун як хароби ҳамита гӯем мебинада, ки ҳамун чену чокш мега, ҳамуро мегира меёра. Айб ай ба номи Худо, айб, гуноҳ ай. Моҳо дидем одамои бой барзагов мекуштанд, 2 та 3 та барзагов қурбонӣ мекарданд. Дар Покистон вақте ки мо таҳсил мекардем, ҳамон масиҳе ки ман дар паҳлӯш хоб будам, як ҳамита гӯем ки агарот мегӯем, аку гӯем ба истилоҳи имрӯза мефаҳмемш, як агароти калон дошт. Баъд бойҳо мошинҳои калони ҳамун камазда меомаданд. Ба Худо қасам то 5 тара мефуровард. Як одами бой 5 та барзагове ки ӯ барзаговон на кам ай 300-400 кило гӯшт доштанд. Меовард, мефуровард, мегӯ ки ин қурбонӣ аст. Тақсим мекарданд, гӯшт мемонд, намеованд одаме ки гӯшта тақсим кунад. Инаме барои мо донишҷӯҳо 10 кило 20 кило мегирифтем. Хоб дигар зарфҳомон пур мешид, мерафтем онҷо дар мондагия касе намегирашд. Бубин, барои ҳамин қурбониҳоро шумо медонед ки рӯзи қиёмат шумо дар қурбониҳотон савор мешавед, пули сирота мегзаред. Ҳамон қурбонӣ чӣ қадар ба қувват бошад, чӣ қадар зебо бошад, чӣ қадар бузбала бошад, ҳамон хуб нест. Барои ҳамин ин садақаи фитртонам, бародари азиз ва гиромӣ, аку 3 сума ва 5 сума набошад, кунен зиёдтар кунен. Пеш аз ид, пеш аз ид садақаҳои фитртона як рӯз ё 2 рӯз пеш мондан, аку мардуми мо 2 рӯз ё 3 рӯз пеш мондан харидша мекунад. Бар бародари азиз, дар дастак шумо маблаға бите, ҳамин ҳам маблағеш бите ки хай ҳамун бечораи хел маблаға надида бошад, ҳамин ҳам маблағе ки хурсандаш кунад. Нем чӣ хеле ки худат хурсанди, худо дод аз ой дар баракат пулай, вақтат хушай, вақти ҳамонам хуш кун. Иншоаллоҳ дуо мекунад. Аллоҳ мега анфиқ юнфақ алайк, бите он қадар метун ки ранги ту ларзида не, он қадар метун ки худо дигар ҳисобша гум мекунӣ. Барои ҳамин бародари азиз ва гиромӣ, садақа доданам иншоаллоҳ ин савоб дорад, подош дорад. Алалхусус барои бародарои бо шароит гуфтам, барои касое ки қарздор нестанд, шароитҳои миёнаи зиндагӣ доранд, 3 сомон шумо ҷудо кунед ки боз дар ибодатотон ягон камбуду ягон ноқизе пайдо нашавад. Бо кира дастгирӣ мекунӣ? Аввал аз хоҳарот сар кун, аз бародарот сар кун, аз амаку аз холаву аз авлодот сар кун. Хоб онодам ки агар ба шароити хуб доим ки нигоҳ мекардагӣ бошӣ, ҳамсоякота нигоҳ кун. Мақсад агар ай садақаи фитрам зиёдам ки додӣ, гунаҳгор намешавӣ. Масалан ҳисоб кардӣ ки садақаи фитр ҳамагӣ 200 сомон шид, агар 500 сомон додӣ, хуш ба ҳолат. Зиёд ҳам ки додӣ, дар зиёд додан зиёд меёвӣ, залал намекунӣ. الصيام والقرآن يشفعان للعبد يوم القيامة. انا من برادرای عزیز، این سرجمعی که در این جمعه ما و شما است که مهمانها از تمام گوشه و کنار حضور دارند، باز این جمع ما به جمعه آینده که دیگر رمضان نیست میشود نمیشود، من یک بیان دیگر دارم که همین روزه که شما داشتین، لبهاتان خوش، حلقهاتان خوش، روز دراز شما به طعام و به شراب نزدیک شدن نمیتانستین. همین روزه را پروردگار همراه با همون روزه‌دارایی که قرآن میخواندند، کسی که هم روزه داره و هم قرآن میخواند، خانه کشته که بیکار شود، گویم که از تلویزیون همو رزیدکش میکنه میمانه و لوحه در پیشکش کشاده میکنه و این تلویزیونی که بهترین تلویزیون که نور تو را زیاد میکنه، بختی تو را دختر باشی سفید، بچه هم باشی سفید، آینده تا درخشان، ذهنک تا کشاده، اقبال، آبرو، قدر و قیمت که در همین است. وقتی این لوحه کشاده خواند، الان ببینیم الصيام والقرآن يشفعان للعبد يوم القيامة. روز قیامت انا همین روزه که داشتیم و همین قرآن که خواندیم، اینها زبان داده میشوند. زبان چگونه که دروازه ریان بود در جنت که روزه‌دارا را فریاد میزد، همین ماه رمضان خداوند به جسم و به مجسمش یک جسم در مبدلش میکنه، یک صورت زیباش میته، شاید یک گویم مردکی خوشروی زیباش میکنه، مردکی گویم که مردکی هم تا ریش داری، همه یک جلک داری، گویم سلک در تاری سرش، خوشروی زیبا در میدان قیامت راستش میکنه. قرآن هم همچنان. بعدا از اینا میپرسد چی میخواهیم؟ یقول الصيام منعته الطعام، ببینید، والشراب پروردگارا، تو میدانی که این بنده تو در سال 2008 در همین ماه مبارک رمضان، ماه سپتامبر، یک ماه که روزه بود، روزه گرفت، روزه می گرفت، روز دراز تماما به منهیات تو، به اون چیزی که نادرست بود نزدیک نمیشد و به خاطر تو پروردگار و حرمت من پروردگار، اون نه طعام میخورد نه نوشاکی می نوشید. اگرچه خواهشش بود، اگرچه گشنه میشد، گرسنه میشد، تشنه میشد. پروردگار یک خواهش دارم، خدایا میخواهم که هیچ وقت گذرش به دوزخ تو نباشد. خواهشم همین است که این شخص از همین میدان قیامت راست به باغای جنت ببر. طلب شفاعت، طلب شفاعت میکنه. خواهش پروردگار فقط همین است. و یقول القرآن منعته النوم. پروردگارا، قرآن میگفت از خدایا در اصل این بنده بنده بود که در دنیا این معجزه الهی، این قرآن میکشاد و میخواند. بعض شب 2 ساعت و 3 ساعت خواب شد میپراند و فقط به قرآن مشغول بود. به این خاطر خواهشم همین از پروردگار این که این بنده را گذر به دوزخ مگردان. خدایا ای را راست از همین جا به باغ از باغهای جنت ببر. قرآن و ماه رمضان طلب شفاعت برای ما و شما در روز قیامت میکرد است. ببینید چه بزرگی های ما و شما روبرو شده. هزارها شکر که خدا در همین ماه مبارک جان ما قبض نکرد. خدا را شکر که همین ماه را ما و شما پر روزه گرفتیم. میدانم البته بعضی هامان به تنگی ها روبرو شدیم، بعضی هامان به جنگ و جنجال ها روبرو شدیم، بعضی هامان به بعض مشکلات های روبرو شدیم که خیلی در این ماه این طرف گرسنگی و تشنگی و این طرف این مشکلات هامان، لیکن بازم همه این که روزه را داشتیم، یقینا در روز قیامت ماه روزه پشتیبانی از تو میکنه. قرآن پشتیبانی از تو میکنه. الصوم جنتون. حبیب خدا میگفت ماه رمضان این برای شما سپر است. چگونه سپر؟ من النار کجنت احدکم من القتال. چگونه که یک آدم در جنگ سپر میگیره و در یک دستش نیزه برای محافظت خودش، انا همین روزه ها در روز قیامت شما را سپر میشوند. سپر میشود شما را از تمامی آن مشکلات های قیامت. سپر چگونه است؟ بنده را دائم محافظت بکنه. انا همین روزه را خدا به سپر مبدل میکند، پیش راه تو را میگیرد که تو هیچ سختی در دیگر روبرو نمیشی. دیگر فضیلت این ماه مبارک، ان الله تبارک و تعال، ان لله تبارک و تعال عتقا فی کل لیلة من رمضان الف من النار. دیگر بزرگی این ماه مبارک این بود است که برادر عزیز و گرامی، هر شب رمضان خداوند از دوزخ همو بنده هایی که در دنیا هم ایمان داشتن و اینا امروز ببین بعضی آدم ایمان داره نماز میخوانه زنا میکنه، بعضی آدم ایمان داره و نماز میخوانه دزدی میکنه، دروغ میگه، خیانت میکنه. خب وقتی که خداوند به قهرش بیدار شد و این گونه مؤمن ها را وقتی که دوزخ میبرد، در ماه مبارک رمضان هر شبش 1000 آدم، 1000 آدم دوزخی را از دوزخ میگیرد در جنت جای میکند. هر شب رمضان ببینید، هر شب رمضان چی میکردد؟ 1000 آدمی. اینا که تا امروز 27,000 پروردگار خلاص کرد. 27,000. كان آخر ليلة اعتق الله له اعتق الله بعدد ما مضى. حبیب خدا گفت وقتی که شب آخیر می شود، اکو شب آخیر رمضان، پروردگار مهربانیش جوش میزند و تا شب سیوم اکو 30,000 خالی کرده بود. Шаби сиюм боз гӯем ба истилоҳҳои имрӯза бо амнистия мешавад. Боз 30,000 дигара дар охири шаб Парвардигор боз халос мекунад. Ҳар шаб 1000 30 ташид, охираш дар боз 30,000 дигар, 60,000 дӯзахӣ. Ҳар як моҳи Рамазон Парвардигор аз дӯзах ба хотири ин моҳаш халос мекунад. Ин аз дараҷоти Рамазон, ин аз файзи Рамазон, ин аз баракоти Рамазон. Рамазон хуш омадӣ, Рамазон бисёр хуш омадӣ. Мо агар чанде ки шояд дар ту бепарвоӣ кардем, шояд дар ту таваҷҷӯҳ ҳам накардем, шояд дилсӯзӣ ҳам кардем, лекин кам кардем. Рӯзи қиёмат шафоат аз ҷониби мо шуд, сипар аз барои мо шуд. Агар чанде мо хеле умеде аз Парвардигормон дорем ки Худованд моро мавриди мағфираташ қарор медиҳад. Парвардигор оқибатмонро ба хайр кун, имономонро бо саломат нигаҳ дор. Ин моҳи муборак Худо аз мо қабул бигардон. Баракоту шарафи ин шаби қадр дар номаи аъмоли мо китобат фармо. Ва то Рамазони дигар Худоё ҳамаи ҷамъияти мо, ҳамаи мардуми мусалмонат ро Худоё сиҳату саломату ва бе балову бе офату бе машаққат Худоё нигаҳ дор. ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب. آمين. پسری میری سرابیک، برادر ما میری سرابیک های خشک سنگو اینجا یک مبلغ آورده است، ابو باشد برای هم میری سرابیک هم میدونیم ما. خب اینجا یک مبلغ آورده است. بابای حاجی اورونبای، خدا در عمر و جانش برکات دهد، یک عمر در همین مردمی کلاب ما و شما، بیرون از کلاب ما و شما آشپزی میکند و مردکی مسلمان و مردکی خیلی خدا ترس است. خدا خیر احسانش قبول کند. در حق بابای گریز مرحوم از محله ما، بابای گریز اینجا در بابای دهقانش میگفتیم، اونجا دم انا بابای گریزم خدا رحمت و مغفرت کند، گورش پر نور کند، فرزنداش خدا از کل آفت‌ها نگه دارد. خب اینجا یک برادر زکات آوردند، خداوند مالش زیاده گرداند، از همه آفت‌ها خدا نگهش دارد، کاراش برار دهد، کشایش دهد و خداوند آیندهش نیک گرداند. یک برادر از خواجه سرتیز یک مبلغ دادن در حق من داد. خب طاهر از رسیه برای پدر و مادرش یک مبلغ روان کردند. پدر و مادر اگر حیات باشند خدا خاتمه شون به خیر، اگر گذشته باشند خدا رحمت و مغفرت شون کنه و طاهر خدا صحت سلامت به خاندانش رساند. برادر نعمت الله اینجا دم باز یک برادر دیگر نعمت الله باز زکات مال آوردند برای همین امارت نو ما. خدا این مالش قبول بگردانه و مالش زیاده گردانه و همیشه در حفظ امانش خدا نگه داره. در حق مقسوم سعید دعا کنید. برادر مقسوم سعیدم همراه برادراش عمر و مادرشون هم بیمار، خدا عمرشون دراز و مادرش خاتمه بخیر و پدرشون نامش فراموش کردم، بابای ضیاءالدین از پیروی مای، خدا رحمت و مغفرتش کنه. و اینجا یک برادر نعمت الله هم سوداگر از در بازار بالا، یکی مخلص های مسجد ما و شما هست. خدا او هم زندگیش خوب و زندگیش نیک و شه بچه است، خدا فرزند خوب و نیک نصیبش کنه. خب از مومیرک در حق پدر و مادر، خدا پدر و مادر تا رحمت و مغفرت کند. یک برادر از تیبلای عشر مال آورده، خدا نگهش داره. مردم ما خیلی انشاءالله بیداری حس میکنن، عشر مال میتن، زکات مالشون میدهند. این ایمانداری ایو، این نشانه ایمان ای که آدم ای مال زکات جدا میکنه. حساب کنین که یک آدم 10,000 دارد، ای 10,000 گوییم که 250 دلار دادن در کار، خیلی پول ای، لیکن ایمان که با قوت ای همون 250 دلار را میبراره میتد. این ایمان ای میبرارد و الا اگر نتا همون ایمان ضعیف که است، شیطان که همراهش که است نمیمانش که زکات ده یا عشر مال از 10 یکی که از صحراها از زراعت ها میتن. Хуб, ҳоҷи бобоҷон аз Кӯлоб, худои меҳрубон умри дарозу тани сиҳату корош да барору кушоишу ҳамеша худо тансиҳат нигаҳш дорад. Ҳоҷи Абдуҷаббор, гузаштагонша худо раҳмату мағфират, фарзандоша тавфиқу ҳидоят. Худша худои меҳрубон ҳамеша дар паноҳи раҳматаш нигаҳ дорад. Ки моро эҳтиром карданд, ҳурмат карданд, чизе гуфтем суханмона дар замин намемонанд. Ҳам эҳтироми мо, ҳам савоб барои ҷони худшон. Худо нигаҳтон дорад. Бародар Маҳмадалӣ аз заправка, худо фарзандоша шафоаткунандаи падар дар рӯзи қиёмат гардонад. Як миқдор як модари 90-сола аз деҳаи Тоқатапа нафақаашро барои сохтмони ин чизи нави мактабмон овардааст. Як кампири 90-сола, худои меҳрубон хотимата ба хайр кунаву худованд фардо дар зери ливои Фотима ва дар зери ливои Оишаи модармон сар бардоштана худо муваффақат кунад. Хуш ба ҳолатон. Чанд нафар бародаро фитри рӯза ва кӯмак доданд, номашонро зикр накарданд. Номтонро зикрам накардем, иншоалло дар пеши Парвардигор ном нависед. Худо ин хайри эҳсонотонро қабулу умротонро худо дароз. Орзу дар ҳаққи падару модараш, худо падару модараша раҳмату мағфирату худша умри дароз диҳад. Хуб, дар ҳаққи касоне ки дар сандуқ хайр карданд, худо ҳамаи бародарое ки имрӯз даст ёрӣ дароз карданду дар паҳлӯи мо истодаву барои фоидаи имрӯзаи ҷамъияти мо, фоидаи фарзандои мо, фоидаи ояндаи мо ки дастгирӣ мекунанд, худо ҳамаи хайри эҳсонтонро қабулу. Ӯ як модарро мегӯянд дар рӯзи қиёмат ҳамин дӯзах ки ба болош ки ҳуҷум мекард, ҳамин як тикааки ҷома доштааст, як тикаи ҷома ҳамун қати мезадааст, мезадааст, як миқдор аку тикаи ҷома ин қадаракшам дар рӯзи қиёмат мисли ҳамин бочкаҳои даҳтона овай. Аку дар дунё ҳамун кам ҳиммат карда бошад, худо ӯро дар ҳамун дар қиёмат ҳам бо бебаҳраш намемонад. Ва ҳамон қадар пора ки ҷомаш мега, қариб 50% дӯзаха зада хомӯш кеста. Дар хоби бузург даромад. Гуфтанд ин чи аст ки ту инта мекунӣ? Гуфт бачаам, гуфт ҳамеша дасти ба хайр дошта бошӣ ки дар дунё бисёр аз занҳои бахил будум, фақат ҳамин дилма худо як рӯз кушода карду ҳамин ним пораи ҷомаро ба як бечора садақа дода будум, имрӯз ҳаминро додам ки оташа аз худ дур кун. Барои ҳамин садақаҳои шумо иншоалло ҳамаш барои шумо, ана ҳамин обшабҳое ки дар як лаҳза хомӯш мекунанд, ана ҳаминҳо дар рӯзи қиёмат барои шумо додар азиз. Ба номи Худо, ин сухани Худо аст, ин сухани пайғамбари Худост. Ҳеҷ суханам аз Қуръону ҳадис берун намегӯям. Чизе гуфтам барои шумо, агарчи дар баъзеш агар гӯем ки каме ҳам барои шумо агар ман болотарам нишон диҳамам, ин барои оддӣ кардану сода кардан ки шумо фаҳмед. Инро муболаға мегӯям. Хуб, бобои ҳоҷи Бурихон, худои меҳрубон бародар ҳоҷи Бурихон ҳам бисёр одами мусулмон аст. Худованд умри дарозу тани сиҳату фарзандоша худо тавфиқу ҳидояту хонадонаш да худо баракота нозилу ҳама нофаҳмиҳову нооромиҳоро худо аз манзилаш дур гардонад. Ду бародар боз закот доданд имрӯз. Сафи закот диҳандаҳо хеле зиёд. Худованд закотҳотонро қабул кунад, умротонро дароз кунад, худо давлатҳотонро боз ҳам аз ин да бештар гардонад. Дар ҳаққи ҳоҷи Файзулло ва бародарое ки дар сохтмони масҷид дар ибтидо саҳм доштаанд дуо кунед. Дар ҳаққи бародар ҳоҷи Файзулло ва дигар бародарое ки дар ҳамин ибтидои масҷид, масҷидое ки сохтем ҳама ба кӯмаки шумо ҳаст. Фақат мо як далолаткунанда будем, фақат мо як дилбардории шуморо кардем. Агарчи бандаам бесаҳм нест, лекин ёд намекунем, худо дона худаш. Ба ҳамин хотир мо ҳам хеле чарх мезанем. Худоро шукр, ёру бародаромон хеле зиёданд. Аз онҳо ҳам маблағҳое меорем ки иншоаллоҳ шояд агар 5 ҷумъа шумо дар сандуқ партоен, як ба як маблағи баробарам нашавад. Иншоаллоҳ мо ҳамтаам ёру бародарои мухлисе дорем ки рафта аз пеши онҳо барои ободӣ ҳаминҷа ҳам ҳамчунон моҳоро бовар кардаву ҳам хел маблағҳоро медиҳанд. Барои ҳамин ҳамаи бародарое ки чӣ дар сохтмони масҷид, ин бародар Хуршед ки ин қолина оварда буданд, ин қолини зери потон қариб $5000 сарф карданд. Бародарое ки дар паҳлӯ қолинҳое ки оварданд, хоб банкир буд аз 40 духтаракон, Абдуғаффор, Ва дигар бародар ман номша фаромӯш кардам, ин бологиша вай овардагӣ. Хоб, боз зери ҳамин иморати кӯҳнаро як бародармон аз Хуҷанд аллакай тайёр кардан, мумкин то ид ё баъди ид биёрад. Ҳамун зергиша ҳам иншоаллоҳ қолин печ мекунем, ки як намуд қолин мешавад. Худованд ҳамаи хайри эҳсонҳошона қабулу, Худо ғайратҳои имониву исломишона зиёду, Парвардигора дуо мекунем, ки Худованд ин ибодатҳои моро қабул гардонаду ва моро Худованд ҳамеша сиҳату саломат нигаҳ дорад, баъди адои намозам бо сиҳату саломат ба назди зану фарзандҳомон расонаду ва ин меҳмонҳое, ки аз роҳҳои дуру наздик омаданд, Худо қадамҳошонда ҳасаноту рӯзаҳошона Худо қабул гардониву ҳама орзуҳошона ҳосилу мушкилотҳошона Худо дур гардонӣ. Омин я раббалоламин. Ай, рӯзи чоршанбе кадомед ки омаданиен, марҳамат, баъдан маълум мешавад, иншоаллоҳ, соати чанд бошад. Хай, Худо хоҳад, ҳамун соати наздиктаринашда мехонем. Ҳамин як бор, Худо хоҳад, як бор мо намоз мекунему тамом. Хоб, ягон савол дорем? Намози чӣ? Оли ӯ номаълум, уш номаълум барои ман, эълони муфтиёта нашунидам. Дигар ҳечи надорем пурсиданӣ. Имшаб моҳо Худо доноҳай. Агар яке набошемам, ҳисоб кунем, ки мавъизама кардам, агар набошам. Лекин агар бошам, ҳар сол мо, алҳамдулилло, ки ҳаминҷа нишаст дорем, ҳар сол мо дар инҷа гуфтушунид доштем. Бошам, иншоалло, ман барои шумо беморам ки бошам, дар пештон ҳастам. Худо хоҳад, бо шумо савол ҷавоб мекунам, бо шумо нишаст мекунем ба хотири ин шаби қадр. Лекин набошамам, Худо хоҳад, инҷа да бо баъзе меҳмонҳо ҳам меоянд, баъзе бародарҳо ҳам ҳастанд. Худо хоҳад, масҷид холӣ намемонад. Лекин аз Худо дуо мекунем, ки иншоалло, агар бародаро бисёр сахтгириҳо доранд, моорам чанд шаб ман дар таровиҳо набудум, ҳамун узр ма баён кардум, ки бародари азиз, хай, имрӯз пӯшида нест. Бисёри бародаро аз Душанбе ва аз ҳар ҷо меоянд, дар ҳамин Кӯлоб меҳмон мешаванд. Хоҳишон ҳамине, ки мо як соат қатишон шинем ё таровеҳшона ман хонда диҳам. Ҳамин хел бисёр хоҳишҳо доштам. Бисёр бародарое, ки дар қавати мо истода моро кӯмак мекарданд, моҳо ба ҳамонҳо будем. Баъзе як се ё чор шаб набудум. Хай, иншоалло, беузр набуд, ҳамаш узрнок буданд. Барои ҳамин ман яке набошумам, яке малолтон наёяд, зеро ки мақсад хоҳишҳо зиёданд. Лекин иншоалло кӯшиш мекунем. Худо шуморо нигаҳ дорад, Худои шаби қадраи шумо қабул кунад, Худо сиҳату саломат ба хонадонтон расад. Яке ягон гапҳое зада бошум дар ҷумъаҳои гузашта, аку ман хеле эҳтиёт мекунам, ман эҳсосотӣ нестам. Ман, алҳамдулилло, ки бисёр ҳамин нервиём беҳад хуба, ҳам бисёр нағзанд, ман эҳсосотӣ нестам. Ман ростӣ бор, Худоро шукр, то имрӯз ягон беморӣ қабул кардагӣ нестам. Хай, каме фишори хун дорум, лекин ба ҳар ҳолам бошад, худ ман худдорӣ мекунам, сухани сахт намегӯям ҳеҷ вақт, зеро ки сухани сахт иҷозат нест ва ин дурустам нест ва ин зебандагӣ минбарам надорад. Вақте ки як кас аз ҳамин бари болои минбар якдигара лаънат, якдигара даюс, якдигара фалон фалон, ин акун дар хондагии мо дохил нест. Бародари азиз, Худованд шуморам табиати солиму ҳамаи орзуҳотона Худо ҳосил кунад. Омин я раббалоламин. Муборак бод бошад ин иду ин рӯзҳои мубораки Рамазон.